تک‌نوازان، برنامهٔ شمارهٔ 393. در این برنامه همایون خرم، مجید نجاحی و جهانگیر ملک قطعاتی را در مایهٔ افشاری اجرا می‌کنند. پایان برنامهٔ 393 تک‌نوازان.